بسم الله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه أما بعد فنواصل درسنا في هذا التفسير. أعوذ بالله من الشيطان الرجيم. ويوم يحشرهم كأن لم يلبثوا إلا ساعة من النهار يتعارفون بينهم قد خسر الذين كذبوا بلقاء الله وما كانوا مهتدين. وإما نرينك بعض الذي نعدهم أو نتوفينك فإلينا مرجعوهم ثم الله شهيد على ما يفعلون ولكل أمة رسول فإذا جاء رسولهم قضي بينهم بالقسط وهم لا يظلمون. ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين قل لا أملك لنفسي ضرا ولا نفعا إلا ما شاء الله لكل أمة أجل إذا جاء أجلهم فلا يستأخرون ساعة ولا يستقدمون. قل أرأيتم إن أتاكم عذابه بياتا أو نهارا ماذا يستعجل منه المجرمون أثم إذا ما وقع آمنتم به الآن وقد كنتم به تستعجلون ثم قيل للذين ظلموا ذوقوا عذاب الخلد هل تجزون إلا بما كنتم تكسبون. ويستنبئونك أحق هو قل إي وربي إنه لحق وما أنتم بمعجزين. ولو أن لكل نفس ظلمت ما في الأرض لافتدت به وأسروا الندامة لما رأوا العذاب وقضي بينهم بالقسط وهم لا يظلمون. ألا إن لله ما في السماوات والأرض ألا إن وعد الله حق ولكن أكثرهم لا يعلمون. هو يحيي ويميت وإليه ترجعون. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون. قال الله تبارك وتعالى ويوم يحشرهم የሚቀሰቅሳቸው ቀን ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ የሚሰበስባቸው ቀን الحشر هو الجمع وإذا الوحوش حشرت እንግዲህ ሐሽርን በነሽር ወይ በባስ መፈሰር የተያያዙ ስለሆኑ ነው እንጂ አለዛ ሐሽር ማለት ምንድነው فحشر فنادى إلى جمع مالتنا ስለዚህ የሚቀሰቅሳቸው ቀን አላሁ ሱብሓነሁ ወተዓላ ከአለም የልበሱ ቁርጥ ያልዘገዩ ያልቆዩ ይመስላል ኢላ ሰዓተን من النهار ከቀን ትንሽ ለህዋን እንጂ ትንሽን ጊዜ እንጂ እንግዲህ ዩኑስ ነሃር ላይ አላለች من النهار في اواخر الاحقاف አለለችም من نهار هذا የሚለው እዛ ላይ يتعارفون بينهم እርስ በርሳቸው ይተዋወቃሉ ይላል አላሁ ሱብሓነሁ ወተዓላ። قد خسر الذين كذبوا بلقاء الله فالله لقاء اللهን በመገናኘት ሙቶ ተነስቶ ተቀስቅሶ አላህን በመገናኘት ሲያስተባብሉ የነበሩ ሰዎች በጣም ከሰሩ። وما كانوا مهتدين የተመሩ የተቀኑ አልሆኑም በማለት አላሁ ሱብሓነሁ ወተዓላ ይነግረናል። እንግዲህ የዱንያ አጭርነት የኖሩትን ኑረው ዓለም البرزخም ላይ የተኖረው ተኑሮ አላህ ሲሰበስባቸው ያ ሁሉ ጊዜ እንደምን ይመስላል ከአለም የልበሱ ኢላ ساعة من نهار لا عشية أو ضحى
እንደዛከው وما امر الساعه الا كلمح البصر او هو اقرب الدنيا هكذا الله سبحانه وتعالى በብዙ ይመስልልናል እና እንደዚህ ናት እንደዛ አይነት ዱንያ እንዳታታልላችሁ በሐሽር በነሽር እንዳታስተባብሉ ነህይ እኮ ነው የነሱን በደም በኩል በተውቢህ ማስተዋወቁ አላህ ለኛ መንገሩ እኛ የነሱን ፈለግ እንዳንከተል ሙቂኖች እንድንሆን ولكل امه رسول واما نرينك بالناسايه الى الله سبحانه وتعالى ብዙ ጊዜ ይሄን ተርኪብ ሐል አርገናል ኢን ሸርጥያ ላይ ማገብታባት ነው ተብሏል ስለዚህ ኢን ሸርጥያ አለች ኑሪየነከ ፊዕለ ሸርጣ ነው فايغبابتال ወደፊት እሱ ጀዋባ واما نرينك بالناسايه والخطاب للرسول صلى الله عليه وسلم بعض الذي يزان كفيلون نعيدهم እኛ ቃል ምን ገባላቸውን እንግዲህ እንቀጣቸዋለን ካላመናችሁ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ቀጥሯቸዋል የዛን ከፊሉን በህይወት ይያለ ብናሳይ ቻዮች ነን إن على أن نريك ما نعيدهم لقادرون بالناساي ቻዮች ነን أو نتوفينك ويبن قال بعض الذين نعيدهم سناساي يا قطات ወደነሱ ሳይመጣ ደግሞ አንተን ወደኛ ብንወስድ ብንገል فإلينا مرجعهم የነሱ መመለሻ ወደኛ ብቻ ስለሆነ ፍክልት الحالتين አሳየንህም አላሳየንህም እዛ ጀዛአቸውን ያገኛሉ በማለት አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል ثم الله كذا الله شهيد مسكاري ነው على ما يفعلون ማለት በሚሰሩት ስራ አዋቂ መስካሪ ስለሆነ خير يسراون بخير ያኛውን የሰራውን በዛ ይመነዳቸዋል እና አንተ መጸጸት የለብህም فلعلك باقي نفسك على اثارهم لم يؤمنوا به ያ የተቀጠረውን ብናሳያቸው በህይወትህ እንችላለን ባናሳያቸው አንተ እነሱ ሳይቀጡ ብትሞትም ኋላ ላይ የሚመለሱት ወደኛ ስለሆነ እኛ የሚገባ ጀዛአቸውን እንሰጣቸዋለን እና ተስሊያም ነው ለነብይ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወዒድ على المكذبين ولكل امه لامه ሁሉ رسول መላእክተኛ አላቸው ይላል ካንተ በፊት ያሉ ኡመሞች በአጠቃላይ من نوح الى زمانك رسሎች መላእክተኞች ተልከውላቸዋል እና የኛን ዲን አብራርተውላቸዋል فإذا جاء رسولهم ينزع أمموች መላእክተኛ ሲመጣ قضي بينهم بالقسط በመካከላቸው በፍትህ ይፈረዳል وهم لا يظلمون እነሱ ቅንጣት ታህል አይበደሉም ከሐሰናታቸው በማጉደል ሰያታቸውን በመጨመር ባልሰሩት ስራ በመያዝ በመሳሰሉ ነገሮች አይበደሉም እንግዲህ فإذا جاء أجلهم شيخ امام المفسرين يفسروا باند تفسير ብቻ ነው يوم القيامه كل امه تمطالچكو مع نبيها يشهد عليها نبيها اذا غز لفصل القضاء سيمتا رسول مفردوا بفتح ነው عليكم السلام فإذا جعل الدنيا ارغوم يفسروا አሉስም محتمل ነው እንደውም ወደፊት የሚቀጥለው አያ እሱን ያይዳል የሚሉ አንዳንድ ሙፈሲሮች ይኖራሉ إذا جاء رسولهم مالت رسول ملاكتኛቸው ተልኮ ወደነሱ የመጣ ጊዜ ባይሆን محذوف አለ ይላሉ وكذبوا ሲያስተባብሉት ምን ይሆናል ሐላክ የሚገባው ሐላክ ይመጣል ነጃ የሚገባው ደግሞ ነጃ ይወጣል حذفም የለም የሚሉም አሉ እንግዲህ ረሱል የመጣ ጊዜ የዛ የማንኛውም ረሱል ቆሞች እንግዲህ ለሁለት ይከፈላሉ የሚሰድቅ አለ የሚከذب አለ እዛ ላይ እንግዲህ ሲከሰት አላህ Subhanahu Wa Ta'ala በመካከላቸው በቂስጥ ይፈርዳል ሐላክ የሚገባውን በማጥፋት ነጃ የሚገባውን ነጃ በማውጣት አላህ Subhanahu Wa Ta'ala ሳይበደሉ በፍትህ ይፈርዳል ለሚለው ተፍሲር ويقولون ያለው
ያይዳል በዱንያ ለመሆኑ ሚሉ ሙፈሲሮች ይኖራሉ ላኪን ሸይኽ አልሙፈሲሪን ወኢማሙሁም በምን ያቀስራሉ ብለናል فاذا جاء رسولهم يوم القيامه በሚለው ብቻ ያሳጥራሉ ተፍሲሩ ሰዒዲ ጃችን አለ ኢንሻአላህ እናያል ويقولون ይላል متى هذا الوعد ይህ ቀጠሮ መቼ ነው ጊዜው መከሰቻው ብለው ይጠይቃሉ إن كنتم صادقين الخطاب لنبينا محمد صلى الله عليه وسلم ولأتباعه እውነተኞች ከእውነተኛ ከሆንክ አንተ መሐመድና አንተ አጥባዖች እውነተኛሞች ከሆናችሁ እውነታሞች ከሆናችሁ ይሄ ወዕድ يوم القيامه አለ ጀዛእ አለ عذاب ጀና አለ በማለታችሁ እውነተኞች ከሆናችሁ መቼ ነው የሚሆነው ብለው አምነውበት እኮ አይደለም ያሸባ ሱአለ ተعنትን واستهزاء وتكذيب ይጠይቃሉ قل أنت እንዲህ በላቸው لا أملك الملكم لنفسي لنفسي ضرا ጉዳት ولا نفعا ጥቅምንም አልመልክም يوم القيامه እንግዲህ የሚወድቅበትን ቀን ማወቅ ቀርቶ ለራሴ ምን አላረግም ነው ጥቅም ጉዳት እኮ አልመልክም ያንን አለማወቅ በዚህ ሐጂዝ ከሆንኩኝ ያንን ባለማወቅ ደግሞ አኩኑ አዕጀዘ ወአዕጀዝ إلا ما شاء الله الله يشاء ሲቀር አሁንም እቺን አያ የሚመስል አሳልፈናል في اواخر الاعراف زلي نفعني قدما لا شاء قل لا املك لنفسي نفعا ولا ضرا إلا ما شاء الله ولو كنت أعلم الغيب لاستكثرت من الخير وما مسني السوء إن أنا إلا نذير وبشير لقوم يؤمنون زلا يدقم قل لا أملك لنفسي بتقديمي ضرا لذا يا شباب سنقرأ سواء كان في الصلاة أو في غير الصلاة من قرأ انسرا من ما درق اللبن ما استواس من مساسل آيات وچن من اندان نارق اندان نساسات اندان غلط لكل أمة لا أمة هلو أجل قزي قدب علاشه إلى الله سبحانه وتعالى إذا جاء أجلهم يوساني قدباتشو يمتع قزي فلا يستأخرون ساعة عنه كذاك تقدب اللاتشو وسن تنش قزي نمكان أيزاقيو ولا يستقدمون قبل اتيانه كممطاتو بستفيت دقمو تنشن ጊዜም እንኳን አይቀደሙ ብሎ አላህ Subhanahu Wa Ta'ala ይናገራል قل أرأيتم أخبروني ንገሩኝ በላቸው እስኪ ንገሩኝ إن أتاكم عذابه يا الله ቅጣት ቢመጣችሁ بياتا ليلት ليلن ነው وأنتم نائمون أو نهارا ويكن بمتى الله قطعت أنتم غافلون ماذا يستعجل منه المجرمون كذاك قطعت استعجال ما درجات منه نو ميقفطنو تسكي يا تككل كهونه اسكي الله عذاب يامطا ايالو ميفطنوت لمندناو ممطاتو አይቀርም يا عذاب ድንገት ለሊት እንደተኛችሁ ቢይዛችሁ ወይቀን في غفلتكم بيزاچو يستعجالاچو نتيجه ምንድነው بلا ጠይቃቸው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ثم እንግዲህ ሐምዘተ الاستفهام መድኹሏ ተጥሏል የሷ ሐምዘተ الاستفهام መድኹል በዛ በመድኹሉ ላይ ثم تعطف عليه ነው የሚሉት اكثر المفسرين እንደዛ ይላሉ ያ ሸባ تقدير لا يال أفلا تتوبون أفلا تصدقون أفتشكون مقدروا تتراتر الله يقين أتلوم موي بذب الله سبحانه وتعالى بالو رسول عليه الصلاة والسلام باستلالفت بنقرواچو يقين أتلوم تتراتر الله ثم إذا ما وقع يا ነገር የተከሰተ የመጣ ጊዜ آمنتم به ታምኑበታላችሁ ሆይ حين لا ينفع نفسا إيمانها
الآن አሁን ነው ወይ የምታምኑት ኢማን የማይደግምበት ሰዓት ላይ وقد كنتم به تستعجلون ከዛ በፊት መቼ ነው እያላችሁ አይመጣም ወይ እውነት ከሆነ እያላችሁ ያቻኮላችሁ ያጣደፋችሁ ኑራችሁ ያያችሁት ጊዜ ታምኑበታላችሁ አይጠቅማችሁም ነው የዛ ጊዜ እንግዲህ ሰዓተ መንደም ሰዓተ መናስ ስላላደለ ያያችሁት ጊዜ በጋር ታምናላችሁ ሆይ ጥቅም የለውም ነው ይሄ የብዙዎቹ ተፍሲር ያሸባ ሐምዘተ الاسtifهام መድخሏ ምንድነው ነው የሚሉት የለም ثم على بابها عطفانات በዛ በመድخل الحمز ላይ ምን ታረጋለ تعطفال اذا ما وقع امنتم به የሚለው لكن شيخ وامام المفسرين وكلامه اسلم من هذا ثم عاطفايت ثم አይደለችም ይላሉ في هذا الموضع ثم ማለት ሁለቱም ባንድ ምን ማለት ነው የሚሉ ሻሸባ هنالك ማለት ነው هنالك ግዲህ የቀራኑ እንኳን ሻሸባ هنالك بفتح الثاء ነበር ثم اسماء الاشاره والف والخلاصه ላይ ثم ለምንድነው መተሆነ ብለናል بفتح الثاء هناك ማለት አይደል የሚሆነው في البعد أو بثم فه أو هن أو بهنالك انتكا أو هن إلى بلا بعد تتاكم لامن منامن يلونا أو ثم بملو تناقر فه مالتك انتكنا فها يفو هنالك بتلم ياون هنام هنام هناك سامالتك سلزي هنن ثم اندال الله تفسير ابن جرير كو በየኪሳችሁ ይኖራል ያጀበ እዚህ ቦታ ላይ بمعنى هنالك ማለት ነው እዛ ቦታ ሲከሰት የታየ ጊዜ ታምኑበታላችሁ ሆይ ማለታቸው እንግዲህ ሳኢቱ ተضمማም ምን ትሆናለች ይያሉ ነው እቺ ሐርፍ ዘርፍ ትሆናለች ማለታቸው ነው በግልጽ እንኳን ባይሉ የሁናሊከን ማዕና ከሰጣት ሳዋም ተضمሙ ምን ይሆናል ዘርፍ ትሆናለች ማለታቸው ነው የሳቸው አባባል ከምን ያድነናል ብለናል ከተቅዲር ያድናል ከተቅዲር ካዳነ ደግሞ እሱን እንይዛለን ثم قيل كذا ይባላል ይላል አላህ Subhanahu Wa Ta'ala للذين ظلموا ለነዛ ነፍሶቻቸውን በክደት ለበደሉ ሰዎች ذوقوا قمسوا ይባላሉ عذاب الخلد የመዘውተሪያን ቅጣት እንግዲህ ጀሃነም ከገቡ በኋላ ካዳኖች ያሸባብ አይወጡም ከዛ ለኹሉድ ነው የሚገቡት እና ሰውነታቸውም አይዋዋድም عذاب ጋር ለዛ ኮኖ ذوقوا የሚሏቸው እንደን ሙልሂዶች መተው ያሸባብ طبعቸው ينطبع مع النار እንደውም የተለዘዙን የሚልኩ ابن العربي የሚሉ ሰውዬ والعياذ بالله اضل كثيرا فصوص الحكم የሚባል ኪታብ የጻፈው ሰውዬ فتوحات المكيه የሚባለው ኪታብ ብዙ ኩቱቦች አሉ ሱብሃን ያለው ሰውዬ እኮ ይሄ وحده الوجود የሚባል በብዙ በኩል ያጸደቀ ሰውዬ ሱብሃን የሚል ما اعظم شان الرب عبد والعبد رب فليت شعري من المكلف إن قلت عبد فذاك رب وإن قلت رب فأنا يكلف يا شباب كذي يباسكوا تمت عمتوا بباليل بجزت متصوفة بلدنا فحل الأولياء إلوتا سنسوية فحلوا الأولياء على ما وق ليون يشلال أو قطف النت يشل بمن دنا يا شباب قرآن لا يبزو بوتا سنكرا ذوقوا ليذوقوا ይሄ تعبير ለምን دنا يا شباب አይዋድ عذاب አይለመድ እኛም የጃሂልያ شباب አባላገሮች የሚሉት ነገር በአዛብ ይለመዳል በመቆየት ይላሉ ይሄ አባባልም የዛ የብኑሉ የማን አባባል ነው ያልሽ ነው ሳያውቁ የሱ አባባል መተል ሰይ አይለመድም إذا አይቀለልላቸውም ነው የሚለው አላህ Subhanahu Wa Ta'ala
አይደል እንደሚለው ያሸባ አይ ቀለል እንኳን አይልም ቅጣት እንኳን ሊዋዋድ ሰውነታቸው ሊለምደውና ሊዋዋድ ቀርቶ አይቀለልላቸውም አይወጡም ለምን ሰደቀው كلام الله سبحانه وتعالى ስለዚህ የመዘውተሪያን ቅጣት ቅመሱ ይባላሉ ذق የሚለው እንግዲህ የማይለም ሁሉ ጊዜ ልክ መጀመሪያ እንደሚገቡ ስለሚሆን ሁሉ ጊዜ ዳኢም هل تجزون ትመነዳላችሁን አትመነዱም ነው ኢላ بما كنتم تكسبون ሲሰሩት በነበረው ስራ እንጂ ኢላም ያመጣል እንግዲህ እዚህ የሰሩት ወንጀል የተወሰነ አመታት እዛ ደግሞ አዛብን ሰርመድይ ከሆነ ከሰሩት ስራ በላይ ተቀጡ ደግሞ ሽባህ የሚያመጡ ሰዎች እኮ አሉ ያሸው ይሄ ጊዜያቸው ምንድነው አሉ ወንጀል የሰሩበት ጊዜ አለቀ የተወሰነ ነው አዛባቸውስ አበድይ ነው ቢኖሩም እነሱ እንደዛው እኮ ናቸው ያሸው ዳኢመን በማይሞቱ መልኩ ቢኖሩ ኑሮ ምንድነው የሚያደርጉት ያምናሉ አያምኑ ሙመን ያሸው አላህ ስራው ውስጥ አይገባም لا يسألوا عما يفعل وهم يسألوا ويستنبئونك يستخبرونك يطيقوሃል احق هو بلو بعثنا جزاء حق ነው ወይ እውነት ነው ወይ ብለው አሁንም ሱአል استرشاد واستخبار አይደለም ዕውቀት አንሷቸው ለማወቅ ረሻድ ፈልገው ለመቀናት አይደለም ለመሳቅ ለመሳለቅ የተክذب ጥያቄ ይጠይቁሃል حق ነው ወይ ብለው بعث قل አንተ መልስ ላይ እንዲህ በላቸው نعم وربي بقيتها يملالله إنه لحق إيه بعث ونو ብዙ ሙአኪዳቶች እንግዲህ ሙአኪዳቶች ብዙ አሉት አንደኛ ቀሰም መጥቷል ላይ ደግሞ ላሚቱ ምን ሆናለ ተአኪድ نعم وكذلك الامر وما انتم بمعجزين هذا ايضا مؤكد እናንተ አላህን እኮ መታስኑ አይደላችሁም ከለላችሁበት ያመጣችሁን ጌታ እንደነበራችሁ መመለስ እንዴት ያቀተዋል አቅል የሌለው ሰው ነው እኮ ያሸበው በብቲዳ اعتراف አድርጎ ኢዓዳን ኢንካር የሚያደርግ ምን ሆኖ ነው የተባለው لا عقل له ኢንካር ከተደረገ እንኳን ከተደረገ አይደረግም ግን ቢደረግ ምንድነው ነበር የሚገባው ابتداءውን ምንም ከሌለ من عدم محض ያስገኛችሁ ማን ነው ሲባሉ አላህ ነው ይላል በኋላ ምን ያረግንም ይላል አይ መስል አይ መልሰንም اذا كنا عظاما نخرة عظاما نخرة ሳትሆኑ ምንም ማዳስ አይኖራችሁ የخلቀን እሱ ነው ካላችሁ ይሄኛው ደግሞ እንባብ አውላ ማመን ነበረባችሁ لكن عقولهم فاسد وتصورهم غير سديد ስለዚህ እንግዲህ ثلاث مواضع ብለናል ثلاثه مواضع الله سبحانه وتعالى رسولون ملو እንዲናገሩ አዟቸዋል ከነዛ ቦታ የመጀመሪያው ይሄ في يونس سمنا አይደል ويستنبئونك سمنا በእኛ እናንተ ቅራአኝ እንደገና ያልፍና ደግሞ ያሸባብ ይመጣል سبا في الصفحه الاولى زعم الذين كفروا ነው የሚለው ምንድነው የሚለው እሱ في التغابن ምንድነው የሚለው ያሸባብ وقال الذين كفروا لا تأتينا الساعة قل بلى وربي لا تأتينكم قل هون ما أمركم بلى وربي لا تأتينكم عالم الغيب لا يعزب عنه مثقال ذرة في السماوات ولا في الأرض ولا أصغر من ذلك ولا أكبر إلا في كتاب مبين سبأ لي ሁለተኛው እሱ ነው ዛሬ እንግዲህ አክበርና አስገር برفع ብቻ ነው የሚቀርበው ይላሉ ግር መንገዳችንን استطرادን ሰበአ ላይ እቺን የመሰለ አያ አሁንም እዚህ ጀመርነው ሱራም ላይ ይመጣልናል ቀሪበ እዚህ ላይ በሁለቱ ይቀራል ዩኑስ ላይ ስንደርስ እንደምንለው እዛ ላይ ግን የተዓየን አረፍ ሌላ ወጅህ ስለሌለው እዚህ ላይ ወጅህ አለው ረፍዑም ይቻላል غير الرفعም ይቻላል في يونس الآية الأخيرة والثالثة والأخيرة تغابن لا قدم يجمركت آية في الصفحة الأولى أيضا في التغابن زعم الذين كفروا أن لن يبعثوا إلى الله سبحانه وتعالى قل بلى وربي
لتبعثن ثم لتنبؤن بما عملتم وذلك على الله يسير نزل ሶስት ቦታ ሶስቱም የሚናገሩ ስለ ባዕስ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ረሱሉን መልስ ስጥ ብሎ አዟቸዋል ለምን ይሄ ማላ የሚባለው ነገር እኮ ያሸባብ ተውኪድ አለበት እነሱ በጥብቅ ኢንካር ስለሚያደርጉት አላህ ደግሞ በጥብቅ ምን ያደርገዋል ያሰብተዋል ብዙ ሙአኪዳቶች አሲዞ ምልህ ሐቅ እንደሆነ እንደማይቀር አላረዶች ለህዝቦች አስተላልፍ ንገራቸው ስለዚህ احدى المواضع ይሄ ቦታ ነው او احد المواضع ولو ان لكل نفس لال لنفس لهوت ሁሉ ባላት ኑሮ ظلمت ራሷን ለበደለች بالكفر ما في الارض መሬት ያለው አጠቃላይ ለሷ ቢሰጣት ሌላ አያ ላይ እንደውም ወምثله معه ይላ መሬት ያለው ብቻ ሳይሆን የሷም ሳያም ተጨምሮ ለፍተደት ቢ من عذاب يوم القيامه ትባጅበት ነበር ይሉናል በአካባቢ አማርኛ መባጀት ማለት ያሸባ ይሄን ሰጥቼ ምን ልሁን ነፃ ልውጣ ካሳ ተሰጠው ነበር ስለዚህ ያ ከመሆኑ በፊት እንደዛ እኮ ነው የሚለው ሰው ከዚህ ያነሰ ይባላል ኩሊ صاحب النار يوم القيامه والحديث في الصحيح متفق عليه انس حديث بلنا لكم يا شباب ذات ሲገባ ዱንያ ሁሉ ላንተ ሆና የሷን ሰተ ከዚህ ሰዓት ዳን ቢባል ፊዳ ተሰጥ ነበር ይባላል አዎ ይላ ተጠይቀ ከዚህ እኮ ገር የሆነ في صلب ابيك ادم هنا አታሻርክ በኔ ተብለ ተጠይቀህ ቃልም ሰተህ ነበር لكن ابيت الا الاشراك بي ስለዚህ የሙሽሪክ የኩፋር መስይሩ ይሄው ጀሃነም ነው አበደን እዛው ውስጥ ትኖራለህ ይባላል ይሄ እንግዲህ አሸባብ አخذል ሚሳቅ ምናምን የሚባለው ዛራፍ ላይ ነካነካ አርጋለሁ ሰዓት ስለሌለን እኮ ነው ዝም ብለን ምናልፈው እዛ ላይ الشيخ ሪዋያውን ምን ወዳ ለማለት ሜል ያረጋሉ ብለን አላሳይድ ወዳ አለማስበት ነገሩ ምን ሆኖ ይያል متفق عليه هنا حديثም አለ ብለው እዛ سلسله الاحاديث الصحيحه ላይ حاله አድርገን ቁጥር ሁሉ ዘክረዳል በዛ ስትገቡ متفق عليه ሆነውን ምን የሆነውን احاديث ሁሉ እንደውም لو زعم التواتر لكان صوابا قبلنا للزالي عموما لا ظالما كافرا لهونች ነፍስ በአጠቃላይ ዱንያ ላይ መሬት ላይ ያለ የሷ ቢሆን ኑሮ ካሳ ተሰጥ ነበር ከሳት ለመዳ واسروا الندامه ጸጸትን ይደብቃሉ ይላል አላህ Subhanahu Wa Ta'ala لما راوا العذاب ቅጣትን ያዩ ጊዜ እንግዲህ ኩፋሮች ሙስተضعፍና ሙስተክቢሮች አሉ ሩአሳና መርኡሶች ማለት ነው እነዛ ሲያጠሙ የነበሩ ሩአሳዎች አዛብን ሲያዩ ጸጸታቸውን ምን አትባይህም ምን ያደርጋሉ ይደብቁታል አሰረ እንግዲህ اخفى ነው معنا وقضي بينهم بالقسط በእነሱ መካከል በፍትህ ይፈረዳል بين الرؤساء وبين المرؤوسين وهم لا يظلمون ما يبدلوا ሲሆኑ እንግዲህ ባልሰሩት ስራ ማይቀጡ ሰይአቸውም ላይ ሳይጨመር ሁሉም እንደሰራው በፍትህ الله سبحانه وتعالى በመሃላቸው ይፈርዳል አላ እንግዲህ አዳተ ተንቢህናት ብለናል አዋጅ ብለው የሚፈስሩም አሉ ان لله ما في السماوات والارض ይቻላል ተባለው ለተንቢህ ስለሆነ አመል ስለሌላት ማዕና አላት ምን ትመራለይ ብለናል ከሷ በፊ በኋላ የሚመጣው ነገር ሙህተሙም ቢሂ ወذوባ የሚታሰብበትና ደረጃ ያለው ነገር በመሆኑ ላይ በተንቢህ ላይ ትመራል ግን ስራ ስለሌላት ከሷ በኋላ ከአለል استفتاحية በኋላ እነ ብትመጣ ምንድነው ምንለው ይላል አንነኩ አንል አዩ في الابتداء ናት لكن حكما በظاهر ስናያት እኮ አላ ቀድማት ነበር ግን ማትሰራ ምናምን መሆኗን ማትፈልጋት መሆኗ በመታየት ደግሞ እንደሌለች ተደርጋ እነ فكسر في الابتداء لو لا تفصيل እኮ አሳልፈ
ابتداء ላይ መገኘቷ ሐቂቀተንም ቢሆን ኢና አንዘልናሁ ፊ ለይለቲል ቀድር ኢና አዕጠይናከል ከውሰር ዘላይ ቀደማት እኮ የለም حكمንም ቢሆን አላ ኢነ ሊላሂ አላ ኢነ አውሊያ አላህ في نفس ሱራ ይመጣልናል እንግዲህ ከአላ በኋላ የምትመጣ ኢነ ابتداء ላይ ነው ተገኘች የሚባለው ለአላህ ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ለአላህ ብቻ ነው ما في السماوات والارض ምድርና ሰማያቶች ውስጥ ያለ ሁሉ ነገር የአላህ ብቻ ምልክ ነው አላ አሁንም አዋጅ ኢነ ወዕደ አላህ አላህ ቃል ኪዳን ሐቁን ነው ይላል አላህ Subhanahu Wa Ta'ala ولكن اكثرهم لا يعلمون ብዙሃናቸው አይረዱ አያውቁም እንጂ የአላህ ወዕድ ሐቅ ነው هو يحيي ويميت الله سبحانه وتعالى ኢማታና ኢህያ ለሱ ብቻ ነው ይሄው የሚያደርገው የሚገለው እሱ ብቻ ነው ወኢለይሂ ترجعون እምትመለሱትም ወደሱ ብቻ ትመለሱና በየስራችሁ ይመነዳችኋል ስለዚህ ወደ አላህ በخير ለመመለስ ጣሩ ያ አዩሃ الناس እናንተ ሰዎች ሆይ قد جاءتكم በርግጥ መጥታችኋል موعظة من ربكم ከጌታችሁ የሆነች ግሳጤ وهذا القرآن وشفاء لما في الصدور ደረት ልብ ውስጥ ላሉ በሽታዎች መድኃኒት መጥቷችኋል وهدى መመሪያ ورحمة እዝነት للمؤمنين ለአማኞች እንደዚህ የሆነ ቁርአን ከአላህ መጥቷችኋል ተከተሉ ተቀበሉት قل በላቸው ንገራቸው ያ ረሱላና بفضل الله بالله ትሩፋት وبرحمته بالله እዝነት فبذلك فليفرحوا አሁን በተዘከረው اسم الاشاره አንድ ሆነ አሸባ መዝኩር በሚባለው ተአውሎን አለዛ የተዘከረው እኮ ምንድነው ማዕጡፍ غير المعطوف عليه ነው የሚሆነው ስለዚህ بذينك ያልተባለው ለምንድነው በዛ አሁን በተዘከረው بالسابق فليفرحوا يدستوا እንግዲህ الفرح المحمود ስለሆነ ይደሰቷል እንግዲህ በእስልምና እንሽራህ ማድረግ አለብን በቁርአን መደሰት አለብን ትልቅ አንጡ ድገሙ ቢባል እንደነዚህ አይነት ኒዕማ የለም እነሱን አላህ Subhanahu Wa Ta'ala ስለሰጠን ምን አድርጉ ይያለ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ተደሰቱ هو አሁን ባለፈው መደሰታቸው خير مما يجمعون من حطام الدنيا واموالها وزينتها وزخرفها እነዚህ ኩፋሮች በዱንያ ብቻ የሚደሰቱ ከሚሰበስቡት ከሚያከማቹት ጭራሽ ንስባ የለውምና በሱ መደሰት አለባችሁ ተደሰቱ እኛ ቅራአችን እንግዲህ ቢሊያ ነው ያሸባ ወል بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا بليا وكذلك هو خير مما يجمعون بليا بتاع الخطاب ميقرون دالو يتقومالو አሁን شيخ وامام المفسرين فبذلك نعم فلتفرحوا هو خير مما تجمعون እንግዲህ قراءው እንዳለ ይናገሩና اولى القراءتين عندي بالصواب قراءة الياء ይላሉ ያለው فبذلك فليفرحوا هو خير مما يجمعون بالياء في الموضعين سبب الأولوية سبب اختياره سنناقروا عندنا بيع معظم القراءة أكثر القراءة يقرط بسنو إلال يمرطبة مكناية عندهم سنناقروا دقنا ودى اللغام يسقبوننا مخاطب بلام الأمر يتاززمار مخاطب بلام الأمر مازز لغة رديئاناتها مكنايتهم صيغة سلال لمخاطبكم من تلوال افعل تلوال افعلوا غائب قل سلالله غائب لما زر ستفلق لام تاسقبال له مضارع له ليفعل ليقوم زيد እዚህ ላይ ፈራ አባባል አለ አይደል ሳቸው ኩፈራ እንደውም ይሄንን افعل የሚለውን ራሱ የሚሉት ነገር አላቸው ቢሏቸው የፈራንም አምጥተው አካሃዳቸው የፈራ ማለት ሰውየው ለጋውይም እኮ ናቸው ኢብኑ ጀሪር ያሸባ
መሽሁርነታቸው በተፍሲርና በሲራ ብሎም በሐዲስም ቢሆን በሉጋም ኃይለኛ ናቸው المهم يفند رأي الفراء في هذا الموضوع ያልነው ታያላችሁ እንግዲህ ተቋማ ብቻ ነው ሰዓት ስለሌለ ስለዚህ እኛ ቂራአችን ቢልያ ነው في الموضعين እሱንም ያረጀሐሉ ያልነው مع ان القراءتين متواترتان መሆናቸው ጋር እሳቸው እንግዲህ የሚመርጡት አለ ሁሉንም የሚያበቁበትም ይኖራል في هذا الموضع قراءة الياء نو يمرطت مع ذكر السببين ونعود إلى تفسير الشيخ رحمه الله قوله تعالى ويوم يحشرهم إلى آخر الآية يخبر تعالى عن سرعة انقضاء الدنيا في السامي بتعم يشكل يفتن سلامهون ينقرنا الله انقضاء مالتك يا شباب مالك مالتنا وأن الله تعالى إذا حشر الناس وجمعهم جاءت في التفسير يرجون حشر الناس ليوم لا ريب فيه كأنهم ما لبثوا إلا ساعة من نهارنا لمثلات شوال وكأنه ما مر عليهم نعيم ولا بؤس انقري إشارة إلى حديث رسول الله صلى الله عليه وسلم نبياتنا كتناقروا في حديث صحيح يؤتى بأنعم أهل الدنيا من الكافرين ككفارات يا شباب በአለም እንግዲህ አንደኛ ሀብታም የሚባለው ማለት ነው በዛው በኩፍሩ ላይ ከሞተ يوم القيامه ይመጣል فيغمس في النار غمسا አንድ መንከር ይነከርና ይጠየቃል هل مر بك نعيم قط فيقول ينسى ያን ሁሉ በድሎት ያሳለፈውን ነዒም የሚባል ጭራሽ በህይወቴ አሳልፍ ያላቅም ይላል ጸጋ بأبأس أهل الدنيا دقمو يمتال من المؤمنين فيغمس في الجنة غمس ساس النكر دقمو من انتاس بؤس الفبال ويسبال يعني من يرقوا يرسال سلازي من دال الفباتشو يرقالو وهم يتعارفون بينهم كحالهم في الدنيا عندهم التواوق والزام ففي هذا اليوم እንዲህ አይነት ቀን ውስጥ የውመል ቂያማ ማለት ነው يربحul المتقون እንግዲህ ሙቃቢሉ ዛል ተዘከረም የተዘከረው አንደኛው ብቻ ነው ይያሉ ويخسر الذين كذبوا بلقاء الله وما كانوا مهتدين الى الصراط المستقيم ያልቀጥ ወዳለው መንገድ እንግዲህ ያልተመሩ የነበሩ ሰዎች እነሱ ይከስራሉ والدين القويم حيث فاتهم النعيم እንደተከሰሩ ቢባል ጸጋው ስላለፋቸው واستحقوا دخول النار ጸጋል ፏቸው እሳት خالدين فيها መግባትም ስለተገባቸው የከሰሩት በዚህ በኩል ነው وقوله إما نرينك بعض الذي نعدهم إلى نهاية الآية أي لا تحزن أيها الرسول على هؤلاء المكذبين تسليانو يالون አትተክዝ በሚያስተባብሉ ሰዎች ላይ لا تحزن ولا تستعجل لهم فإنهم لا بد أن يصيبهم الذي نعدهم من العذاب እኛ ቃል የገባን ዛቻችን ከማገኘቱ ቁሮት የለም ይነካቸዋል ያገኛቸዋል إما في الدنيا فتراه بعينك وتقر به نفسك وإما في الآخرة بعد الوفاة وفائل لنا لا ما كان للهمس بعد الوفاة فإن مرجعهم إلى الله بعد الوفاء من الله ولا وفاتنا من الله بالتأنو بالهمزنا يا شباب يعني النسخة اللي مليلا تأنو سنو يعني غلطنا بهمز مهون من ملشاتشو وديني سلوهنا وسينبئهم بما كانوا يعملون دليل سامته أحصاه الله ونسوه والله على كل شيء شهيد الآية من سورة معنى المجادلة تأتي إن شاء الله ففيه الوعيد الشديد الزهست كباد هنا ذات اللبت لهم للمكذبين بالبعث والنشور والتسلية للرسول صلى الله عليه وسلم لساتشو دقمو تسلية ما صابر على اللبت الذي كذبه قومه وعاندوه ያስተባበሏቸው ያመጹ እሳቸው እንግዲህ አትተክዝ በእነሱ ተስሊያ አለበት وقوله ولكل أمة رسول إلى نهاية الآيات يقول تعالى ولكل أمة من الأمم الماضية رسول يدعوهم إلى توحيد الله ودينه
فإذا جاءهم رسولهم بالآيات يا رسول እንግዲህ ወደ እነዛ ማህበረሰቦች ተአምር ሙዕጂዛዎች ይዞ ሁጃጆች ይዞ ሲመጣ صدقه بعضهم وكذبه آخرون فيقضي الله بينهم بالقسط بنجاة المؤمنين وإهلاك المكذبين وهم لا يظلمون بأن يعذبوا قبل إرسال الرسول وبيان الحجة وما كنا معذبين حتى نبعث رسول ስለዚህ አይበደሉም رسول ሳይልክ حجة ሳያቆም الله سبحانه وتعالى አይቀጣቸውም أو يعذبوا بغير جرمهم ወይ ደግሞ ያለ ወንጀላቸው በመቀጣትም አይበደሉም ስለዚህ ተፍሲሩ الشيخ صريح እንኳን ባይሉ فإذا جاء رسولهم قضي بينهم የሚለውን ለምን እንዳረጉ ይመስላል هنا في الدنيا እዚህ ላይ ነው ወደ ማለት እንግዲህ እዚህ ላይ ያለው ፍርድ እዛም የሚፈረደው እኮ በዛ ነው እዚህ ካፊሮች ሆነው የተጠፉ ሙእሚኖች ሆነው ነጃ የወጡ በዛው ባሉበት ምን ይሆናሉ ቀሰቀሳሉ በዛው ምን ይደረጋሉ ይመነዳሉ የተያያዘ فليحذر المكذبون لك من مشابهة الأمم المهلكين ፍሬው እንግዲህ ይሄ ነው አንተን ያስተባበሉ አካሎች ይጠንቀቁ ያለፉ የተጠፉ ማህበረሰቦችን ከመመሳሰል فيحل بهم ما حل بأولئك فيحل بمكذبيك ما حل بأولئك الأمم الماضين ولا يستبطئ العقوبة عقوبة انقدي استبطاء يرقوت ويقولوا متى هذا الوعد إن كنتم صادقين فإن هذا ظلم منهم يعني مالت بدلنا حيث طلبوه من النبي صلى الله عليه وسلم فإنه ليس له من الأمر شيء وإنما عليه البلاغ والبيان للناس وأما حسابهم حساب الناس وإنزال العذاب عليهم فمن الله تعالى ينزل يعني እንግዲህ እንደዚህ ይላል ينزل ملم عليهم إذا جاء الأجل الذي أجله فيه وسنوا جزء ودرس جزء كالله يوردا وينزله عليه والوقت الذي قدره فيه يقنتبوا جزء يدرس جزء الموافق يا وقت لحكمته الإلهية እንግዲህ ሁሉ ነገር ለሕክማ ነው የሚሰራው ያንን የሚገጥመው ጊዜ ሲደርስ እሱ ነው የሚያወርደው እንጂ ረሱሉ አለይሂ ሰላቱ ወሰለም እዙስ ተደخለላቸው فإذا جاء ذلك الوقت لا يستأخرون ساعة ولا يستقدمون قبل مجيء فليحذر المكذبون من الاستعجال فإنهم مستعجلون بعذاب الله ناتشونه الذي إذا نزل لا يرد بأسه عن القوم المجرمين ولهذا قال قل أرأيتم من آتاكم عذابه بياتا أو نهارا ماذا يستعجل منه المجرمون إلى آخر الآيات يقول تعالى قل أرأيتم من آتاكم عذابه بياتا وقت نومكم بالليل أو نهارا في وقت غفلتكم ماذا يستعجل منه المجرمون أي بشارة استعجلوا بها وأي عقاب ابتدروه بالصراط نوي لمون ميفتنوت ودز እና የሚፈጥኑት ለጥቅጣት ምን አይነት ቅጣት ነው ምን ለምን ይሄንን ያረጋሉ እንካር እኮ ነው ثم إذا ما وقع آمنتم به ثم إذا ما وقع آمنتم به እንግዲህ لم يتعرض لحل الكلمات تعرض على رقم بلوان فإنه لا ينفع الإيمان حين حلول عذاب الله يا الله ቅጣት ሲወርድ ሲያርፍ زالي እንግዲህ الإيمان የሚፈልገው እኮ بالغيب ነው ተብሏል የዛ ጊዜ አይጠቅም ويقال لهم توبيخا وعتابا في تلك الحال التي زعموا أنهم يؤمنون سيايو الآن تؤمنون في حال الشدة والمشقة وقد كنتم به تستعجلون فإن سنة الله في عباده الله حق بباروچو أنه يعتبهم إذا استعتبوه قبل وقوع العذاب እንግዲህ عذاب ከመምጣቱ በስተፊት عذر ከፈለጉ ከተወበቱ ይቀበላቸዋል أما بعد هذا فات الأوان فإذا وقع العذاب لا ينفع نفسا إيمانها كما قال تعالى عن فرعون لما أدركه الغرق
قال آمنت أنه لا إله إلا الذي آمنت به بنو إسرائيل وأنا من المسلمين وأنه يقال له الآن وقد عصيت قبل وكنت من المفسدين. في السورة نفسها يونس لا ينال مثال إن شاء الله. وقال تعالى فلم يكن ينفعهم إيمانهم لما رأوا بأسنا سنة الله التي قد خلت في عباده وخسر هنالك الكافرون. لم يتم الآية آخر آية في غافر أو مؤمن. وقال هنا ثم إذا ما وقع آمنتم به الآن تدعون الإيمان. نسخة عليه تدعون للإيمان من المال وقد كنتم به تستعجلون فهذا ما عملت أيديكم وهذا ما استعجلتم به. እንደውም እኮ ይባላሉ አይነ ለየቂን ሲያዩት ምንድነው ይባላሉ ስታስተባብሉበት የነበረው ፈጥኖ ወደ እናንተ እንዲመጣላችሁ ስትፈልጉት የነበረው ቅጣት ይሄ ነው። فذوقوا العذاب بما كنتم تكسبون ከዛ በኋላ عذر استعتاب لا ينفع። ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala من رحمته بنا ዛም የሆነውን እየነገረን ነው። የቂን ብለን በስድቅ የአላህን Subhanahu Wa Ta'ala ትእዛዝ የቻልነውን ያህል መፈጸም ከነህዩ ደግሞ مراق. ثم قيل للذين ظلموا حين يوفون أعمالهم يوم القيامة ذوقوا عذاب الخلد أي العذاب الذي تخلدون فيه ولا يفتر عنكم ساعة. حركوا علينا انقدي بالبناء للفاعل قرآن لا يقول ملو من دنو يا شباب إن المجرمين في عذاب جهنم خالدون لا يفتر عنهم وهم فيه سلسل لا يفتر عنكم ساعة أو لا ينقل لا يفتر يوم معناه يتيازكون أي قارة مالتنا فترة مالت يا شباب مقارط على فترة من الرسول. هل تجزون إلا بما كنتم تكسبون من الكفر والتكذيب والمعاصي. وقوله ويستنبئونك أحق هو إلى آخر الآيات يقول تعالى لنبيه صلى الله عليه وسلم ويستنبئونك أحق هو أي يستخبرك المكذبون على وجه التعنت والعناد لا على وجه التبين والاسترشاد. تبين مالت اندي برار الله تفلقوا سايون كناچا فلقوا والرشاد من نسخه አለ التعنت يتدرقرقنا بامس بكل بماستبابل بكل ነው የሚጠይቁት. أحق هو أي أصحيح حشر العباد وبعثهم بعد موتهم ليوم المعاد وجزاء العباد بأعمالهم إن خيرا فخير وإن شرا فشر. لذي سويت متقسقس مسبسباቸው حق ነው ወይ صحيح ነው ወይ ብለው ይጠይቃሉ። كلهم مقسما على صحته صحيح በመሆኑ ላይ የማልክ ስትሆን እንደባ مستدلا عليه بالدليل الواضح والبرهان إي وربي إنه لحق لا مرية فيه ولا شبهة تعتريه وما أنتم بمعجزين لله أن يبعثكم فكما ابتدأ خلقكم ولم تكونوا شيئا كذلك يعيدكم مرة أخرى ليجازيكم بأعمالكم. وإذا كانت القيامة فلو أن لكل نفس ظلمت بالكفر والمعاصي جميع ما في الأرض من ذهب وفضة وغيرهما لتفتدي به من عذاب الله لافتدت به ولما نفعها ذلك ولما نفعها ذلك. እንግዲህ መሬት ያለ በአጠቃላይ ሌላ አያሳልፈናል እኮ ፊል ማኢዳ ወገይሪሃ ይመጣል ወደፊትም ሌላ ማምሳያ ተጨምሮ ቢሰጣቸው እሱን ሰጣችሁ ከአዛቡላህ ነፃ መውጣት ትፈልጋላችሁ ይባሉ አዎ لكن هذا لا ينفع አይጠቅም. وإنما النفع والضر والثواب والعقاب على الأعمال الصالحة والسيئة. እዚህ እንግዲህ في دار العمل ባሳለፍነው ነው አላህ የሚመነዳን እንጂ እዛ ላይማ የሚጠቅም ነገር የለም. وأسروا أي الذين ظلموا الندامة لما رأوا العذاب ندموا على ما قدموا ولا حين مناص ولا حين مناص كل من نسخه እንደዚህ ነው የሚለው ولا حين مندم ቢሆን አውላን ነዲሙ እኮ ነው እየተባለ ያለው
መናስ ማለት ደግሞ መፈር ማለት ነው መሸሻ ሰዓት አይደለም እዛ የላቸውም ናም መሸሻም የለም ግን ስለ ነደም ስለሆነ على كل الاحوال እንደ ኑስኻ ብሎ ولا تسعة ندم ቢሆን ይሻላል وحين ندم ማለት ነው حين مندم وقضي بينهم بالقسط أي العدل التام الذي لا ظلم ولا جور فيه بوجه من الوجوه ألا إن لله ما في السماوات والأرض يحكم فيهم بحكمه الديني والقدري وسيحكم فيهم بحكمه الجزائي يوم القيامة ولهذا قال ألا إن وعد الله حق ولكن أكثرهم لا يعلمون فلذلك كلما وقعته يتنسى لا يستعدون للقاء الله لما جنانيت هيزجاجوم بل ربما لم يؤمنوا به وقد تواترت عليه الأدلة القطعية والبراهين النقلية والعقلية على البعث نزه كل أدلة وجبتهم بستوي يالا إنكار ميارقتم علم قال للزجاج للقاء الله سلزه مقام أما من خاف فأما من خاف وأمانه فأمانه يجب مقام ربه ونهى النفس عن الهوى مفرات አለብን አላህ ፊት መቆምን መፍራት አለብን የሱ ምልክት እዚህ ዱንያ ላይ ያለን የታዘዝነውን የቻልነውን ያህል መስራት ከተከለከልነው ደግሞ ተርክ ስለሆነ እዛ አካባቢ አለመቅረብ هو يحيي ويميت أي هو المتصرف بالإحياء والإماتة وسائر أنواع التدابير لأنها نسخة بالجمع وسائر أنواع التدبير ملم معله انقريها المحلى بقال معناه تدبير من النوم عند السلامية لا شريك له في ذلك ميستنبر تصرف ميارق في الكون يا شباب يلم قال لا وجه ምንም የለም ሁሉም መርቡብ ነው ስለዚህ ሁሉንም አላህ Subhanahu Wa Ta'ala በብቸኝነት ያስተናብራል እንጂ እዛ ዓለም ላይ ደخل ያለው አካል የለም አብዛኛዎቻችሁ እነዚህ المشركون المتأخرون እኮ ሽርካቸው ምን ላይ የሚያስገቧቸዋል ሹረካዎቻቸው ነው እና አቡ ጀህል ያላስገቡበት ቦታ እነሱ ያስገቧቸው አግዋስ አቅጣብ አሉ تصرف የሚያረጉ ዶቄት የሚያረጉ የሚቀሰቅሱ ብትቀሩኩ ኪታቦቻቸውን ያሸባባል ሙተሰውፋ والله بحر الشرك ነው የሚያስተምሩት ለሰው እንጨት ቁረጥና እንጭ ብሎ ሰራተኛው ሙታባት ሰራተኛዋ እዛ ጋባ ሄጅና እንዴት ያንቺ ሰራተኛ የኔ ሙሪድ ሆነሽ ትሞታለች እንጨት አንጭና ስጪኝ እንጨት ቆርጣ አምጥታ ያንን እንጨት ሰጣቸው ለሸህየው ሰውን ብለው እንጨቱ ምን ሆኖ يا شباب ربيا ነው ሎህያ ነው طبقات الشعر የታወቀ ሰው እኮ አለ ማን የሚሉት ያሰበው الشعراني የሚባል ሰው ኢየሱ ኪታብ ላይ ይገኛል አሁን ምላችሁ አባባ ሰዎች ከራማ ብለው ምንድን ያረጉታል ሰው ጭፍን ስላለ ከዲን ስለራቀ እነሱ ደግሞ የባሰ ሌላ ውስጥ ያስገቧቸው ስለዚህ ተሰሩፍ የሚያረግ الكون የለም በፍጹም الله بتشانا بتشان العالم العلوي والعالم السفلي يستنابروا السنة طيب طيب لا شريك له في ذلك وإليه ترجعون يوم القيامة فيجازيكم بأعمالكم خيرها وشرها يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم إلى نهاية الآيتين يقول تعالى مرغبا للخلق في الإقبال على هذا الكتاب الكريم እንግዲህ ፍጡራኖችን በአጠቃላይ ወደዚህ ወደ ቁርአን እንዲመጡ ኢቅባል እንዲያረጉ የገፋፋና የመከረ ሲሆን بذكر أوصافه الحسنة الضرورية للعباد يونتن ባህሪያቶችን በመናገር الله سبحانه وتعالى مرغبا እንዲህ ይላል فقال يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم أي تعظكم متقسط متمكراችሁ وتنذركم عن الأعمال الموجبة لسخط الله المقتضية لعقابه نزل كمسرات متاسفرارا موعظة وتحذركم عنها عن تلك الأعمال ببيان آثارها ومفاسدها النزال أعمالوች እንግዲህ ፋናዎቻቸውን ጉዳታቸውን በማብራራት وشفاء لما في الصدور وهو هذا القرآن شفاء لما في الصدور من أمراض الشهوات
እንግዲህ የሻዋት በሽታዎች ሊሆኑ ይችላሉ መድኃኒታቸው ቁርአን الصادة عن الانقياد للشرع እነዛ አምራዱ ሻዋት ለሸርዕ እጅ ከመስጠት ተመታዘዝ የሚዘጉ የሚከለክሉ ይሆን وامراض الشبهات القادحة في العلم اليقيني امراض الشبهات ደግሞ የቂን علم ላይ ምን የምታደርግ የምታጎል فإنما فيه أي ما في القرآن من المواعظ والترغيب والترهيب والوعد والوعيد مما يجيب للعبد الرغبة والرهبة يعني أسبت الله تلال وإذا وجدت فيه الرغبة في الخير والرهبة عن الشر باريا زند كتغنى ونمتا الذي دغم كچمروا باريا زند على تكرر ما يرد إليها إلى القلوب من معاني القرآن أوجب ذلك يهمون من يسبت الله تقديم مراد الله على مراد النفس وصار ما يرضي الله أحب إلى العبد من شهوة نفسه وكذلك ما فيه أي ما في القرآن من البراهين والأدلة التي صرفها الله غاية التصريف وبينها أحسن بيان مما يزيل الشبهة القادحة في الحق سنه من هنا يكال الله ويصل به القلب إلى أعلى درجات اليقين وإذا صح القلب من مرضه قلب كبشتاو تنامما كهونه كدانا ورفل بأثواب العافية بعافية لبسوች እንግዲህ ካሸበረቀ ካጌታ እንግዲህ ረፈለ ማለት اصل المعنى ያሸበ አንድ ነገር ውስጥ መግባት ነው ያ የገባህበት ነገር ደግሞ ካንተ ሲጨምር ሲያኮናንብ بأثواب العافية يتكونانب ጊዜ ማለት ነው المهم تشبيه ነው تبعته الجوارح كلها ችግራችን እኮ ያሸበብ ይሄ ቀልብ ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም في حديث النعمان بن بشير 40 ላይ ሁላችንም እኮ እንቀራዋል الا وان في الجسد مضغة اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله الا وهي القلب ስለዚህ ይሄ ቀልብ ከበሽታ ድኖ ጤናማ ሆኖ في ثياب العافية ከገባ በዛ ከተኮናነበ الجوارح ሌሎች አካላቶች ቀልብን ይከተሉታል ملك الاعضاء ነው ተብሏል እሱ فانها تصلح بصلاحه وتفسد بفساده يعني ያልነው ፋይቱን لانها اي الاعضاء ቀልብ በመስተካከሉ አዕضاዎች ይስተካከላሉ እሱ ሲፈስድ ደግሞ النسم سلمي بلاش وهدى وموعظة للمؤمنين فالهدى هو العلم بالحق والعمل به هدى سيفسروا لنا انجدي حقنا اوكو متكبر هدى والرحمة هي ما يحصل من الخير والإحسان والثواب العاجل والآجل لمن اهتدى به انجدي هدى وتأتي يا رجوتنا ورحمة تفسير لا انجدي تهلاج تفسير ابن جرير قل بفضل الله الفضل الإسلام والرحمة القرآن بعض التابعين بز فسروا بعضهم بالعكس الفضل الإسلام والرحمة القرآن أو بالعكس ذلك እንግዲህ አቋሎችን ያመጣል لا كل الاحوال አሁን እሳቸው الشيخ هدان بالعلم بالحق والعمل به فسروا رحمن ደግሞ የዚህ ነቲጃ አረጉት فالهدى أجل الوسائل እንግዲህ ከመዳረሻዎች በጣም የላቀ ወሳኢል ሁዳ ነው አሉ والرحمة أكمل المقاصد والرغائب ከሚፈለጉና ከሚመረቀኑባቸው ነገሮች አክመል በጣም የተሟሉ ማለት ረህማ ነው ولكن لا يهتدي به ولا يكون رحمة إلا في حق المؤمنين تقبلوا الناس سلون وإذا حصل الهدى وحلت الرحمة الناشئة عنه عن الهدى حصلت السعادة والفلاح والربح والنجاح والفرح والسرور ولذلك أمر تعالى بالفرح بذلك يسلم مكي عند الدسة عزز فقال قل بفضل الله الذي هو القرآن الذي هو القرآن أعظم نعمة ومنة وفضل تفضل الله به على عباده بفضل بمن فسروا يسوي بالقرآن لأنهم يلالوا يعني ورحمن بإسلام توسنوا أقوالوش بزا آثار يامتنا لقنا عكس يارقنا دقموا فضل بإسلام رحمن بقرآن وكذلك آثار يامتعال طيب وبرحمته يعني ورحمته
እንግዲህ ቁርአኑ ቁል ቢፈድሊላህ ብሎ ምንድነው የሚለው ባይቱ አለች አይደል عطف እንግዲህ بإعادة العامل ይባላል ورحمته እኮ ይቻል ነበር ግን بإعادة العامل ባይቱ معطوف عليه ላይ የገባችው معطوفም ላይ ገብታ وبرحمته ስለሆነ ባትጻፈ وبرحمته አለውን ሲፈስሩ الدين والإيمان وعبادة الله ومحبته ومعرفته نوال فبذلك فليفرحوا هو خير مما يجمعون من متاع الدنيا ولذاتها بالجمع فنعمة الدين المتصلة بسعادة الدارين لا نسبة بينها وبين جميع ما في الدنيا مما هو مضمحل زائل عن قريب أصلا نسصر يلوم نو نسبة من يدين نعمة كذا جمرون قديس كذا كدارين سعادة يا كاتة متقتل يوانشوا دنيا متوجد دنيا قار نسبة للناس أصر بفصوم أيشله وإنما أمر الله تعالى بالفرح بفضله ورحمته لأن ذلك مما يجيب انبساط النفس سلوانا نوال نفس قدي اندتزنان ونشاطها يعني ناسبتها وشكرها لله تعالى وقوتها بعبادة اندتبارت وشدة الرغبة في العلم والإيمان الداعي شدة العلم والرغبة في العلم والإيمان للازدياد منهما أي من العلم والإيمان وهذا فرح محمود سلوانا اندتست يعززوا فرح محمود سلوانا بخلاف الفرح بشهوات الدنيا ولذاتها أو الفرح بالباطل فإن هذا مذموم كما قال تعالى عن قوم قارون له لا تفرح إن الله لا يحب الفرحين يعني دي فرح بطر وفرح استكبار وفرح بالباطل السنة وكما قال تعالى في الذين فرحوا بما عندهم من العلم المنى بما عندهم من الباطل فرحوا وكما قال تعالى في الذين فرحوا بما عندهم نعم من الباطل المناقض لما جاءت به الرسل اكو اياو ملوكم من الباطل ساو من نبر ملو فلما جاءتهم رسلهم بالبينات فرحوا بما عندهم من العلم إيه علم انقديه من دنه بس تدستوا لكن هذا العلم يناقض ما أتت به الرسل عليهم الصلاة والسلام إيه بالعلم الباطل مدست سلونا السو مذمومنا بشهوات الدنيا ولذاتها مدست السو مذمومنا አሁን የተባለው በዚህ فليفرحوا ያለው አሁን ባለው መደሰት እንግዲህ ነፍስ እንሽራህ እንቢሳጥ እንድትሆን ከዕልም الشريعة እንድትጨምር كإيمان እንድትጨምር ስለሚገፋፋ ይሄ ደግሞ ማድረግ መህሙድ ስለሆነ ፈረሁን المهم ባጭሩ ኹላሳው ያስተማሩን ያለው الفرح فرحان فرح ወደ ስንት ይከፈላል ይያሉን ወደ ሁለት ይከፈላል የመጀመሪያው እንግዲህ በነዛ በተባሉ ነገር መደሰት እሱ መህሙድ ነው መደሰት ይቻላል ሁለተኛው የተመዝሙም የሆነ ነው በሱ አይነት ደስታ የተከለከለ መሆኑ ነው سمعنا من تكلم الله أرجل نكتفي بهذا والله سبحانه وتعالى أعلم وصلى الله وسلم وبارك على نبينا محمد وآله وصحبه أجمعين